پمینا لوی محمد رسول الله دا ډیر بختور حلیمه دا پمینا لوی محمد رسول الله دا ډیر بختور حلیمه دا ډیر بختور حلیمه دا بختور حلیمه دا پشانت گل پی ساتلو تیر بختور حلیمه دا وی خدمتی کړ د لزړن پر اختیادا تیر بختور حلیمه دا خدمتی کړ د لزړن پر اختیادا تیر بختور حلیمه دا تیر بختورا تیر بختورا تیر بختورا تیر بختورا تیر بختورا وی پمینا لوی محمد رسول الله دا تیر بختور حلیمه دا پمینا لوی محمد رسول الله دا تیر بختور حلیمه دا تیر بختور حلیمه دا اوهو پی ورکړ د سینې دی تیر بختور حلیمه دا پی ورکړ د سینې دی تیر بختور حلیمه دا قیم مامور محمد خیر الورا دا تیر بختور حلیمه دا قیم مامور محمد خیر الورا دا تیر بختور حلیمه دا تیر بختور حلیمه دا تیر بختور لوی محمد رسول الله دا تیر بختور حلیمه دا تیر بختور حلیمه دا محبوبی ډیر د نازواله تیر بختور حلیمه دا محبوبی ډیر د نازواله تیر بختور حلیمه دغه در باندې قریب د الله دا ډیر بختور حلیمه دا دغه در باندې قریب د الله دا ډیر بختور حلیمه دا ډیر بختور وی پمینا لوی محمد رسول الله دا تیر بختور حلیمه دا پمینا لوی محمد رسول الله دا تیر بختور حلیمه دا تیر بختور حلیمه دا زار زار ز بسم الله فدا مداما تیر بختور حلیمه دا ز بسم الله فدا مداما تیر بختور حلیمه دا صفاتی طلب مینا کم ډیر ښایسته دا تیر بختور حلیمه دا صفاتی طلب مینا کم ډیر ښایسته دا تیر بختور حلیمه دا تیر بختورا تیر بختورا تیر بختورا تیر بختورا تیر بختورا وی پمینا لوی محمد رسول الله دا تیر بختور حلیمه دا پمینا لوی محمد رسول الله دا تیر بختور
بختور حلیمه ده ډېره بختور حلیمه ده د دې ښکلي نعت شریف لپاره آواز وړاندې کوي په ډېره مینه طالب العلم نصیب الله خوش نصیب او شاعر د اکران او محترم رور بسم الله فدا والسلام.